من علينا إذ جعلنا من أمة حبيبه المصطفى، والصلاة والسلام على إمام القبلتين جد الحسنين سيدنا ومولانا محمد خاتم الرسل والأنبياء وعلى آله المرتضى وأصحابه المجتبى كثيرا إلى يوم اللقاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. آ عربیا ایں محفل وچ کہ تیݙی عاشق تانگھ تنگھیندے پن۔ اے سیج بݨا تے اکھیاں دی تیݙی راہ وچ یار وچھے۔ ٻولو تاں سہی یار۔ آ عربیا ایں محفل وچ کہ تیݙی عاشق تانگھ تنگھیندے پن۔ اے سیج بݨا تے اکھیاں دی تیݙی راہ وچ یار وچھیندے پن۔ تے ہݨ محفل پاک کوں رنگ لڳݨے، اڄ اے آثار ݙسیندے پن۔ توں احمد آ کے ݙیکھ تاں سہی، کیویں پاک میلاد منیندے پن۔ آیا رب دا یار ہے دھرتی تے، پیا کفر دا قلعہ ہلدا ہا۔ تک تک تے چہرہ عربی دا، پیا ہر کوئی دین چ رلدا ہا۔ ہن ݙیکھ کے عاشق خوش تھیندے، گستاخ حضور دا جلدا ہا۔ اوندے احمد ہک اشارے تے لتھا سورج واپس ولدا ہا۔ ذوق نال یار، ذوق نال کجھ سبحان اللہ۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی ݙینہہ محشر دے، اݙوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندے احمد سہرے ڳاندے ہوں، اوندے لب ہلسن، ٻیڑے پار تھیسن۔ کونین دے رب دا جتھ ناں ہے، محبوب دا ناں وی نال کھڑے۔ ایندا ذکر کݙاہیں نی مک سڳدا، کیتی خالق آپ خیال کھڑے۔ ایندے ہووݨ دے نہ فتوے پچھ، ہر چیز اچ حسن جمال کھڑے۔ جے شک ای ظفر قرآن توں پڑھ، ہر لفظ دے وچ ایندا حال کھڑے۔ محمد مصطفیٰ آئے بہار، بہار آئے، محمد مصطفیٰ آئے بہار اندر، بہار آئے، زمیں کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ یا کائنا؟ سرکار دنیا تے آئن، بہار آ ڳئی ہے۔ محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئے، زمیں کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ جناب آمنہ کا چاند جب چمکا زمانے، ٻولو تو سہی یار۔ جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، قمر کی روشنی قدموں پہ ہونے کو نثار آئی۔ محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئے، زمیں کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے۔ ٻولیندے نہیں وے پئے یار۔ حضور دا ذکر سݨ تے ہاں ٹھردا پیا، بلند کر تے سبحان اللہ۔ بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی۔ محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی، زمیں کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ حضرات محترم، اللہ پاک نے کتاب ہے جیندے اندر کوئی شک کائنی، توجہ ہے تہاݙی؟ اے او کتاب ہے جیندے اندر کوئی عیب کائنی، اے او کتاب ہے جیندے اندر کوئی کمی کائنی۔ میں تہاݙے کول سوال کرینداں، اے کتاب جیندے اندر کوئی شک کائنی، اے کتاب جیندے اندر کوئی عیب کائنی، اے کتاب جیندے اندر کوئی کمی کائنی، ٻولو تو سہی۔ اے کتاب جیندے اندر کوئی نقص کائنی، ول اے کتاب جس محمد دی عظمت بیان کرے، ول او مٹھے محمد دی شان وچ کیویں شک آ سکدا ہے؟ اللہ پاک نے قرآن دے اندر ارشاد فرمائے، فرمایا، ورفعنا لک ذکرک، محبوب اساں تہاݙے واسطے تہاݙے ذکر کوں بلند کر ݙتا۔ توجہ ہے یار؟ اللہ پاک نے اپݨے محبوب دے ذکر کوں بلند کیتے۔ مولا کیڑھے مقام تے ذکر کوں بلند کیتے؟ اللہ پاک نے ارشاد فرمائے، محبوب اوں دور دے اندر تہاݙے ذکر کوں بلند کیتے، جیڑھے دور دے اندر کوئی سوچ نہ سڳدا ہا محبوب دا ذکر بلند تھیسی۔ اللہ پاک نے اوں دور دے اندر فرمائے، رفعنا، محبوب توں بعد چ پیدا تھئیں، تہاݙے ذکر کوں پہلے بلند فرما چھوڑے۔ حضرت آدم پاک علیہ السلام اللہ دے پاک نبی ہن، اللہ دے پاک پیغمبر ہن۔ اللہ پاک نے انہیں کوں بݨائے، انہیں دے اندر جیڑھے ویلے روح پھونکی، اللہ پاک نے فرمایا، آدم پاک، اے جنت بݨائی ہے تیݙے واسطے، ونڄ تے جنت دے اندر سیر کر۔ جݙاں سیر دی واری آئی ہے نا، حضرت آدم علیہ السلام نے عرض کیتا، مولا، اے جنت بݨائی میݙے واسطے، توں آہدیں سیر کر، میں سیر کیویں کراں؟ سیر واسطے رفیق سفر دا ہووݨا ضروری ہے۔ اللہ فرمایا، چاہندا کیا ہیں؟ مولا، جیویں میکوں بݨائی، ایویں میݙا کوئی رفیق سفر وی پیدا فرما۔ حضرت حوا پاک بݨ ڳئی۔ حضرت آدم پاک علیہ السلام ایویں ݙیکھݨ پئے۔ اللہ فرمائے، خبردار آدم، نہ ݙیکھیں۔ مولا، کیوں نہ ݙیکھاں؟ بݨائی تاں میݙے واسطے ہئی۔ فرمایا، لکھ مرتبہ ݙیکھیں، پہلے ایندا حق مہر ادا کر۔ مولا، میݙے کول تاں کوئی چیز کائنی، پیسے کائنی، دھن دولت کائنی، کیا چیز ادا کراں؟ اللہ فرمائے، آخر الزمان نبی جیڑھا دنیا دے اتے بھیجݨے، اوندے اتے درود پڑھݨ تیݙا کم ہوسے، حق مہر قبول کرݨ میں رب العالمین دا کم ہوسے۔ فرمایا، رفعنا، محبوب توں بعد وچ پیدا تھئیں، توں پیدا نہ تھیا ہاویں، تیݙے ذکر کوں پہلے بلند فرما چھوڑے۔ حضرت ابراہیم پاک علیہ السلام اور حضرت اسماعیل پاک علیہ السلام اللہ دے پاک نبی ہن۔ اللہ پاک دا کعبہ بݨیندے کھڑن۔ جݙاں اللہ پاک دا کعبہ بݨائے نے، فرمایا، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ، ویندے جیڑھا موقع تے، توجہ ہے یار، یاد تاں اونکوں کروایا ویندے جیڑھا موقع دے اُتے موجود ہووے، توں کیکوں یاد پیا کرݨی؟ اللہ فرمایا، وَإِذْ، محبوب یاد کرو او ویلھا۔ مولا، اس وقت تاں تیرا پاک عربی لجپال دنیا تے نہ آیا ہا۔ اللہ پاک نے فرمایا، اس وقت میرے پاک محمد دا نور حضرت سیدنا اسماعیل پاک دی پیشانی دے اندر بطور نور جلوہ گر ہن سرکار۔ اس وقت وی ݙیہدے ہن رب دا کعبہ کون پیا بݨیندے۔ اللہ دے پاک نبی ہن حضرت سیدنا عیسیٰ علیہ السلام، مجمع کٹھا کروائے نے اپݨی قوم دے اندر۔ جݙاں مجمع کٹھا تھی ڳئے، تعداد کٹھی تھی، قرآن پڑھݨ دے ذریعے سارے نہ ذوق ہویا۔ خدا دی ذات ڄاݨدی اے، اللہ دے پاک پیغمبر، اللہ دے پاک نبی جناب عیسیٰ پاک نے مجمع کٹھا کروایا۔ جیڑھے ویلے مجمع کٹھا تھی ڳئے، وت وعظ فرمایا۔ وعظ کوئی نماز دا نہ ہا، وعظ کوئی زکوٰۃ دا نہ ہا، وعظ کوئی حج دا نہ ہا، مجمع خانیں تے ملکیں دا نہ ہا، مجمع چودھریں تے ڄامیں دا نہ ہا۔ بنی اسرائیل دی قوم ہے، ملک شام دا ہا۔ اللہ دے پاک پیغمبر نے، جناب عیسیٰ پاک نے اللہ دا قرآن پڑھے، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ۔ اللہ دے پاک پیغمبر نے اس مجمع دے اندر وعظ فرمائے، سب توں پہلے اپݨا تعارف کروائے، فرمائے، جناب مریم پاک دا پتر، میں جناب عیسیٰ پاک ہاں۔ اپݨا تعارف کرواوݨ دے بعد وت اپݨا نسب بیان فرمائے نے، میں کوئی چودھری بݨ کے نہیں آیا، میں کوئی وزیر بݨ کے نہیں آیا، میں کوئی ایم پی بݨ کے نہیں آیا، میں کوئی ایم این اے بݨ کے نہیں آیا۔ وت کیا بݨ کے آئے وے؟ فرمایا، إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ۔ میں اللہ پاک دے طرفوں، ٻولو تاں سہی یار، میں اللہ، توجہ ہے سئیں۔ میں انہیں لفظیں دے اُتے اپݨی گفتگو ختم کرینداں۔ اللہ تبارک و تعالیٰ کی علماء تشریف گھن کے آ ڳئے۔ تے 20 منٹ جیڑھے میرے کوں پیش کیتے ہیں، مک ڳئے۔ اللہ پاک میری حاضری قبول فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔